نزلنا تنزيل من رب العالمين. تنزيل من رب العالمين. You and your kids want to learn the Holy Quran online. Contact us. My WhatsApp number. ميم لام زر ميم میم یا بیٹا میم یا زیر می. يا زر ميم تنزيل من رب العالمين. تنزيل من رب العالمين. کیا آپ یا آپ کے بچے آن لائن قرآن پاک، نماز، کلمے، احادیث وغیرہ سیکھنا چاہتے ہیں تو میرے واٹس ایپ نمبر پر رابطہ کریں. تنزيل من رب العالمين. وقف. وقف. تنزيل من رب العالمين. تنزيل